Luca. C'est un film, en fait, à propos d'un petit garçon qui vient d'une famille populaire et qui, grâce au tennis, va réussir à trouver un joli avenir. Ismaël, en fait, a pour habitude de diriger des enfants. Il a fait un travail formidable en travaillant avec Zakaria pendant 4 mois avant le tournage. Le tournage s'est fait en 2 parties. C'était pendant les vacances scolaires, donc il l'a gardé avec lui pendant toute cette période. Il a été son parrain et la relation entre les deux était formidable. Et en fait, ça se voit à l'image et je vous invite à le regarder. Zakaria est fantastique. Il porte le film et c'est quelque chose que je pense qui est notable dans ce film. بيرسوناج ديال الميكا كان واحد مشرد في الزنقه كيبيع ميكا في اسواق وحياته دوزها عذاب وجا واحد الماتش تقول بحال الله يغير حياته كامله وديك ما بحال هكا وكان مشرد وكيدابز باش يولي باش يغير حياته وفي الاخر وصل لذاك الشيء اللي بغى. شنو قاسك لو بلوس في هذا البيرسوناج؟ البيرسوناج بحال درتو تقول عشتو بحال انا اللي في هذاك البيرسوناج. كيفاش لو تورناج؟ كيفاش دازت لا كونيكسيون مع ليكيب مع الممثلين؟ الممثلين والمخرج كنت انا مكونيكتا مع الممثلين، المخرج كيقول لي دير هاد الحاجه كنديرها وعجبني التورناج بزاف. هادي اول تجربه ديالك؟ اول تجربه وما كرهتش نعاود شي تجربه اخرى. وانت كتلعب تنس؟ ملي كانت عندي 3 سنين وانا كنلعب بالتنس مازلت حتى دابا كنلعب. سلام تا هو ميكا سميتو سعيد. الدور ديالي هو عساس ديال كلوب دو تنس، كنجيب واحد الوليد يعني كنكون في المثابه الاب ديالو لانه باه سلموا لي باش يعاونهم لانه العائله فقيره. فكان كدوز واحد الاحداث كثيره حتى كنوصلوا لاخر الفيلم اللي كيولي فيها الوليد بطل. هو اول مره تيواجه الكاميرا بطبيعه الحال، ولكن مع ذلك المخرج استطاع يعني يخدمه مزيان وخرج منه مسائل اللي باغي. نون سولمون هو تيلعب التنس لانك الدور تيطلب انه خصو يكون تيلعب التنس ويمثل، واستطاع يديرهم بجوج لان الوليد موهوب تبارك الله عليه. C'est écrit, le pouvoir de changer son destin. Mika, c'est le pouvoir, c'est le petit jeune garçon qui avait en fait plusieurs solutions d'avenir. Et quand il a trouvé l'occasion grâce au sport d'améliorer ses conditions de vie, alors qu'il y en avait d'autres, il a choisi le sport.